Aujourd'hui, j'ai une recette pour vous qui est très sympa, facile à faire. On dirait que vous mangez chez vous des sushis ou des makis, comme vous voulez. J'ai choisi pour vous aujourd'hui le poisson, le thon, mais vous pouvez prendre aussi un saumon à la place. Et ça va être le même résultat qu'un sushi ou qu'un maki ou ce que vous voulez. Mais moi, j'ai choisi pour vous aujourd'hui un thon teriyaki avec un riz sushi, quoi, tout simplement. كما لاحظتوا اليوم اختاريت لكم واحد الروز وواحد الحوت كيتسمى بالطون اللي تقدروا تاكلوه بنفس الطريقه ديال لي سوجي، عوض ما تخلصوا غالي ولا شي حاجه طيبوا في داركم بهذه الطريقه هذه، ولا داك الطويان ولا تلويه ولا اي حاجه. تقدروا تزيدوا فيه الخيار، تقدروا تزيدوا فيه لافوكا، يعني اللي بغيتوا. اليوم اختاريت لكم هذا البلا كيتسمى باليابانيه كيرياكي، يعني طون بهذه الطريقه هذه تيرياكي. فوالا اكزاكتومون. نبداو مرحله التذوق. سي سامبل. الطون كما لاحظتوا درنا فيه غران سيزام كحلين والعاديين، كاين الابيض وكاين كما لاحظتوا هاد الصفر هذا، وكاين الابيض. فرانشمون سي تري بون. بغيتو تعرفوا كيفاش نصاوبوا هذا؟ Vous voulez savoir comment on prépare cette recette-là? Suivez-moi en cuisine. A tout de suite. Salut à tout le monde, j'espère que vous allez très bien. Voilà, aujourd'hui on a une nouvelle recette et une nouvelle histoire. Aujourd'hui c'est un thon teriyaki façon japonaise avec un riz sushi. السلام عليكم، مرحبا بكم مع عز الدين، نتمنى من الله تكونوا على خير. اليوم غادي لكم وصفه جديده وقصه جديده. اليوم غنتنقلوا اليابان، غنصاوبوا واحد الروسيت كتسمى الطون تيرياكي، هي الصوص ديالو. غنوريكم الطريقه كيفاش كنصاوبوها مع الروز ديالو ديال السوشي. نبداو على بركه الله. غنحتاجوا واحد الطرف صغير ديال لو طون، ان بتي مورسو دو طون كي في 100 ou 200 grammes, on va dire ça comme ça, 200, 240. On va avoir besoin d'une petite échalote, un peu de gingembre frais, une petite gousse d'ail. On va avoir besoin de 20 grammes de sucre, 2 centilitres de soja et 2 centilitres de vinaigre de riz, un peu de coriandre, 50 grammes de riz de sushi, un petit peu de vinaigre de riz pour la cuisson. Normalement, la quantité pour cuire un sushi, c'est 1,33 exactement d'eau. C'est la quantité qu'il faut faire. Vous avez fait ça, il faut compter 1,3. Vous faites un petit peu 3, un peu d'huile. Et ça, c'est pour la décoration. Et un peu de graines de sésame noir, sel, poivre et piment d'Espelette. نرجع لكم العربيه. غتحتاجوا واحد الطرف ديال الطون اللي كيدير 200 غرام تقريبا، اللي غتقطعوا طريفات صغار. تقدروا تبارطاجوا، تقدر 4 الناس ياكلوا فيه، يعني ماشي مشكل. هذا لازم يتذوق فيه وياكل شويه د لا غاسترونومي جابونيز. غتحتاجوا واحد البصله صغيره كتسمى لي شاروط بحال هكا، طرف ديال سكينجبير فري، دريس ديال الثومه صغير. غتحتاجوا واحد 20 غرام ديال السكر سنيده. غتحتاجوا واحد 2 سنتيلتر ديال صوص صوجا، وواحد 20 سنتيلتر ديال الفينيغريت ديال الروز، الفينيغر دو ري. غتحتاجوا واحد شويه ديال المعدنوس. غتحتاجوا واحد 50 غرام ديال الروز ديال السوشي، واحد شويه ديال الفينيغر عاوتاني ديال الروز اللي غتحتاجوا باش تصاوبوا الروز السوشي ديالكم. وبالنسبه للماء كديروا مقدار ديال الروز بحال دابا عبرتو هنايا، مقدار ديالو فاصله 3 يعني ديال الماء باش طيبوا الروز ديالكم. غادي نحتاجوا واحد شويه ديال الجوجلان، ان بو دو غران دو سيزام، سوا بلونش سوا جون سوا نوار. نوار ça fait joli avec le sushi. En fait ça donne une belle couleur. كما وغتحتاجوا شويه ديال الديكوراسيون، طوماط، كاروط، باربا، شويه ديال الملحه، البزار وبيمون ديسبريت ولا التحمير الحار اللي عندكم. نبداو مباشره في تحضير لاصوص ديالنا. كما لاحظتوا معنا كنديروا الكران الصوجه ديالنا هي الاولى، كنديروا الفينيغ دو ري، وكنديروا مباشره السكر ديالنا. كنحكو فوق منهم شويه ديال جانجون فري، شويه ديال الثومه، هذاك الرويس الصغير ديال الثومه، وانا مي ان بو جانجون، لا gousse d'ail et on rajoute les chalots de la même manière.
Voilà. On va laisser cuire tout gentiment. Voilà, entre temps, on a lavé notre riz de sushi. Il faut le laver jusqu'à ce que vous avez l'eau claire comme ça. ملي تشريو الروز ديال السوشي خصكم تغسلوه تيولي الماء كلير ما يبقاش بيض. كتصفيو يعني وصفة سهلة ما تعجبكم بزاف كتصفيو مزيان. كنديرو الكاسرو ديالنا وكنكبو عليه المقدار ديال الماء اللي عطيتكم. كنديرو فيه لا ملح لا والو sans sel sans rien, juste la pesée d'eau et le riz à sushi tout simplement. On va allumer le feu, on va le mettre en ébullition rapidement et après on diminue, on laisse cuire pendant 10 minutes exactement à couvercle. نخليوه تيطلع في يفيض شويه بحال الماء كيبخبق شويه كيغلي ومن بعد غنقصوا العافيه ديالنا ونخليوه غطيو عليه ونخليوه كيطيب حتى 18 دقيقه اكزاكتومون ونعريو عليه من بعد. كما كتلاحظوا الصوص ديالنا وجدات ما كملش 2 دقائق. فوالا كنقطعوا لو طو ديالنا الطريقه اللي بغينا يعني. اختاريت هاد الطريقه هادي طويل بحال هكا باش نديكوري بيه مزيان. فوالا وكنديروه dans une bowl بحال هكا. On le met dans une bowl. On verse notre sauce. كنكبوا عليه لا صوص اللي طيبنا باقا سخونه وكيطيب فيها. كنخليوه لمده 12 دقيقه بين الله يطيب الرز ديالنا ونرجع لكم من بعد. On va laisser pendant 12 minutes, je reviens juste après. Voilà de retour. Voilà notre sushi, il est prêt. Le riz. Entre temps, il est bien mariné. Là, on va préparer juste le petit mélange pour notre sushi. En fait, c'est juste 10 centilitres, 1 centilitre pardon, de vinaigre de riz avec 10 grammes de sucre. On va juste le chauffer sans ébullition. Juste faire dissoudre notre sucre. كنديرو الفينيغر ديال الرز مع شويه ديال السكر وكنحط فوق العافيه غير باش يذوب. فوالا كيولي غير بحال هكا غير شويه كنخليوه شي طبخ غير ما بين يذوب السكر ديالنا كيسخن دغيا شويه وكنكبوه على الرز ديالنا كما لاحظتوا باقي سخون وكنخلطو. هذا هو الرز اللي كيصاوبوا به لي سوشي اكزاكتومون بحال هكا كيصاوبوه. فوالا كما لاحظتوا وجدنا الرز ديال السوشي ديالنا. On a préparé notre riz de sushi. On va passer au dressage. À tout de suite. Voilà, on va commencer le dressage. رجعنا لكم ندوز في التحضير ديال الطبق ديالنا. كما قلت لكم كل واحد دريتي كما كيبغي. انا ندير بهذه الطريقه هذه شويه فرونسي شويه un petit peu كما كتلاحظوا الرز ديالنا باقي سخون. من بعد كناخذوا الطون ديالنا
نحطو بهاد الطريقة. درت لكم الجنجلان العادي باش ميكونش مشكل، الا ملقيتوش يعني راه ماشي مشكل. بالنسبه لا ديكوراسيون ديالنا كما قلت لكم كل واحد يدير كيف بغا، يعني مكاينش مشكل. انا كنختار شويه الالوان voilà. J'espère que cette recette ça vous a plu. Je vous dis bonne fin de soirée et à bientôt. نتمنى من هاد الوصفه تكون عجباتكم. كنقول لكم امسيه سعيده والى الحلقه القادمه.